क्या है क्या कहा इंसान कंस वन अथ रुट कर वो ताजु क्या है क्या वन दुनिया को सारे को थोत अजीम फरियाद बोजन वो गो वन गरज अस क्या पान दिमित ताकत बुजर्गन पान वोनमुत अल्लाह तला आसमान बनो जमीन बनो वन सा कंस पैगबर करा आसमान तो जमीन बनानस में शिरकत इम गए अंबिया अलैहिस्सलाम اللہ تعالیٰ سن سٹھا ٹٹ آسان تم اللہ تعالیٰ شریک کن من کھین باقی امت کت گئی پود تم بنان شریک تشا کت سمجھ ویٹ پوٹ کت یل پیغمبر بیمار گچھ تس شفا بخش اللہ تعالیٰ سہ کت بہت سکنا ہو بزرگ کر کیا ہو کر کیا کس کر یہ بچائے مے مرنے نش پان کت بوت یہ بچائے مے بیمار نش پان کیا بیمار گسان تھی وچان اگر نیک سے نیک شخص آپ بیمار گا اگر تس تین آپ بیمار ثل راؤن تیل ثل رہے گوڑ پانس نیک سے نیک انسان مران اگر تس تین زندگی آپ تیل بچائے گوڑ پانس اگر اولاد دین تس تین آسان تیل دے گوڑ پانس تو پن رشتہ دار یہ سمجھ تھی اللہ تعالیٰ یہ تنزن ونان اللہ تعالیٰ دپان تل سا پکائے تو تم یم تہ گمان چھو کرم تس یقن یقن تس پکر تو مراد گو تم تس دیتنو کی کرتنو کی اور مگر تعجب امس اس شرک کر وا مشرق یہ عجیب انسان آل امس کی فائدہ یی یہ درو مال باغس اصل مثلا زمیندارس دپان وچ کیا گو پیر آسن پیر بدلو میں مال درو گتو یتھے بیک وری ات تٹ بزن وو تات دپان یہ کور اللہ تعالیٰ فان باغس فان کر اللہ تعالیٰ فائدہ دن وول چون پیر ظلم تشا کت سمجھ نقصان تو فائدہ اس کس طرف اللہ تعالیٰ سی طرف نقصان کرا منسوخ کس کن اللہ تعالیٰ کن نفع کس کن کرا منسوخ انسانس کن وچ کیا ظلم چھ سمجھے واقعی اس ام قسم زمیندار آ یہ داند گھ تلن پھ کور البان یہ گھ لاگن یہ تھی سو بہتر سہ بتم داند اس البان لمان اس پت کن داند سہ صحیح یہ کس دماغ گو دکاندار انان گسان پیر صبس دپان مے تہذ تعیث دکان چلان انان بس لکھان سی حامی یہ گو یہ پتہ تل کن لکھان دکان کی برکت کے لیے تھوان ات حتا اگر دکانس ام سی برکت آ گان تیل لاگہ پیر پنس دکانس یت دکانس مجھ ٹپی تعویزس ترے ہتھ روپیے بر تیل لاگہ پنس دکانس تیل کیا بچے ٹھے تیل کیا بڑا ہے پن ایمان تو چون ایمان تو پتہ رٹھے روپیے ترے ہتھ نا چھن تی چیز کی گو اس سمجھ یہ چیز تو سمجھو کہ تیل ون تیل کیا تیل کیا سمجھو یہ ویٹ پوٹ کت کان دی نس کی یہ توے وون اللہ تعالیٰ دن تل سا پکر تو تم یم تہ اللہ تعالیٰ کن کن گمان کرمت کیا گمان انسان پانے کورم اللہ تعالیٰ ونان لا یملکون مثقال ذرۃ فی السماوات ولا فی الارض اللہ تعالیٰ ونان ام چھن مالک ذر برابر وزنس تہ آسمانن منز بیئی نہ زمین منز یعنی دونونی جائے ذر برابر مالک چھن ام کن وما لہم فیہما من شرک بیشن اہند خاطر امن دون مز اسمان زمین مز کہاں شرکت اسمان اچ اڑ پاوا اوڑ میٹرا بنوا کنس زمین مز اخ پاوا بنوا کنس اچ انسانس فورن عقل گسان دپا کتی کنسی بنو بنو اللہ تعالیٰ واللہ تعالیٰ سن ونن کیا مراد یل بوئی خالق تو مالک سرسی یت چھس تیل کپر چھس دشن تو کھوبر چلان یل نہ تم یمن چھ پکاران چھ ام چھن زر برابر تہ کن جائے مالک کن کی تیل کیا چھ تمن پتکن در بدر گسان تیل کیا دن تم وچ نسارا گئے تباہ
تمہ تمو عیسیٰ علیہ السلام من سمجھ کہ یہ کیا تھوان طاقت تیت کہ بس اس امس منگو پہ وات اور دبک اللہ تعالی سن کیا لڑک مگر یت امتس تم اتو شیطان یم لگ بجائے اللہ تعالی منگنے کس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شرک سن سب یہ چلان ات پہ پن ہاتھن من روز قرآن پریو اللہ تعالی سن کتاب وچو تھی ات کتاب من یہ پاؤں کہ رسول اللہ سن آو ون یار تھی ونو ان بہن تہ خطر مالک کن نفع تو نقصان کی یہ کتھ چھنا لکھت ات تیل کیا دلیل تیل کیا سمجھ کیا یہ لکھت حدیثن من اور قرآن آیت نا سورہ آل عمران چی یم سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم عہدس اندر خون وول قومن دشمنو امو مشرکو چارے مبارک لوگو خون سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیا یوت یوت کہ کت پہ گھس کامیاب قوم یمو پنس نبی سن چہر رنگ کم سی خون سی اللہ تعالیٰ ووس لائس اللہ من العمر شی یار اس معاملس من ثے مداخلت کی قوم کت پہ گھس کامیاب یہ اللہ تعالیٰ سن حدود یم چھ پیغمبر سن حدود کی سوچ تعلیم کیا سوچ اللہ تعالیٰ کیا سمجھا یہ ات پہ سمجھ یہ تیل کس کتاب یہ پہ دنیا من سی سمجھ یہ کت کن اللہ تعالیٰ یہ وان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقام یوت تھوت کہ ام سے اطاعت من سہ گئی مین اطاعت چھا مگر بہ کت کن وان قوم کت پہ گھس کامیاب یہ مت اور تی گو تم متعلق رسول صلی اللہ علیہ وسلم ونیا کہ کت پہ گھس یہ قوم کامیاب یمو پنس نبی چہرہ مبارک رنگ خون ست تمی قومن اون فتح مکہ وز ایمان تہ کت تران فکری یہ ویٹ پوٹ کت توے ووں مے رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل الانبیاء علیہ السلام یل نہ اللہ تعالیٰ نے امس تہ نفع نقصان تھو کہ پتہ کس دنیا ہستی یت امتس من یس تہ نفع تو نقصان آس یہ توے سمجھاوان اس اللہ تعالیٰ تس ہستی ہند ذریعہ یم زن اللہ تعالیٰ سٹھا تھود مقام پتہ باقی روزن نہ کنہ